ٽنگڙو آيو ٽنگڙو. ابو خادم يارو مون کي پنهنجو 50,000 ته ڏي. خادم؟ ڪهڙو خادم؟ ڪٿي خادم؟ اري 50,000 تو تي ڪهڙو 50؟ 50؟ 50 پئسا؟ 50 پئسي جو دور ئي ويو هلو. بابا 50 رپيا نه 50,000. گهوٽ ڙي وڏا گهوٽ. اڍل منهنجو ڇو ڏينهن جو چنڊ ٻيلر بلي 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 ٿي آيو. پاڻ گهوٽ توکي پرڻايون ٿا. يعني هن کي ڇا ٿي ويو؟ توکي هاڻ به پڇنداسين جوتن جا. هاڻي هار پا هار پا. اري هي ڇڏ پنهنجو مون کي 50,000 ڏي وري هار پا هي پا وري ڇا ٿو ڪرين؟ ها وٺو وٺو وٺو. حال ابا ڪاڏي وٺو ٿا وڃوس؟ ٻڌائي پيو ڌاري دماغ خراب ٿي ويو اٿس. انهي ڪري ٿي ويو آهي. دماغ ڪم ڪرڻ ڇڏي ويو اٿس. مون کي بچاء مون کي ماريندا. صبح جو مان پئسا ڏنا اٿمانس 9 بجي وري چريو ٿي ويو آهي. دماغ خراب ٿي ويو اٿس. مون کي بچاء مون کي ماريندا. دماغ خراب ٿي ويو اٿس. دماغ خراب ٿي ويو اٿس. او چريو آ ته پوء مان چريو هان. ان کان مان گدو مان به پئسا وٺندس. ويو ويو نڀاڳو. هيڏي واهه جي اداڪاري ڪيو ها. هرو ڀرو 50,000 ها. باقي وري ائين ڊرامو واهه جو ڊرامو ڪئي. باقي وري ڇا 50,000 وٺڻ آيو آهي معتبر. هن کي خبر ئي ڪانهي ته ها ڪيئن وڙهيا واهه جي توهان اداڪاري ڀلي ڪئي سائين. واهه واهه واهه. چريو بنايس. چريو هو چريو ته هو ٿي ويو جيڪا 50,000 کاڄي آ. هي توهان جي خرچي توهان ڀلي هلو. باقي هاڻي مان ڄاڻان اهو ڄاڻي 50,000 ڄاڻڻ هو وتي گدوء ۾ ڳوليندو ته کاڌو به گدوء ۾. سڄو ملڪ ڳولي ڀلي. مهرباني مهرباني هلو وڃو وڃو وڃو. ها جي ائين ته پئسا 50,000 صبح 50,000 ڏئي ويو سائين. اڙي هيڏي پشني مون کي پنهنجا پئسا واپس ڪر. تون منهنجا ائين پئسا کائي ويندين. مان چريو. چريو؟ چريو آهين تون ها؟ هن مهل چريو ٿي ويو آهين يڪدم وري ها؟ تون هنن کي پئسا ورهائي ٿو ڏين تنهنجي بادشاهي آ. مون کي پنهنجا پئسا ڏي. اڙي چرين کي ماربو آ ڇا؟ چريو آهين تون ڇا جو چريو آهين ها؟ هيڏو نواز شريف جهڙي ٺوڙ کيو ٿو ٿي. جائي ٿو جائي ٿو ٻار ڪوئي. ڏي مون کي پئسا. هل هل اتان ڪٿي جائي ٿو. هل مون کي ڏي.